ونبيه في هذه الساعة وفي كل ساعة. صلى الله على مريم وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسكنه وزكنه ونتمتعه فيها وطريلا. يا رب محمد وآل محمد أجل فرعال محمد السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين وعلى شهداء الحسين وعلى شركة الحسين اللهم أجل وليك الفرج الله عزيز عبادة قبول فرما بانی مجلس جناب ذات فخر عباس کی محنت مالک اپنے دربار اس قبول فرما لیکن اللہ عزت بخت کے اس زبان اچھ مزید تاثیر عطا فرما ملک اللہ عظیم اس حسان کرولا و شام زبار بنا جس عزدار دلے جتنی اتنی تڑپ ہے اتنی بلند آمین اکسو اور کوشش کرو حد سارے سبت بلند لے کے آؤ ملک اللہ سبت اسی وارث وارث خون حسین وارث دستار مصطفیٰ و مرتضی شہنشاہ معظم بقیت اللہ العظم مالک اللہ و صحیح الابرد آجود ظہور فرمائے مالک اللہ سب الگرم بادشاہ دینا لیلت بوسا دورتی توفیق عطا فرمائے تب ان دعوان کی قبولیت وسط بلند آواز من صلی ڈلے ڈلے پہ بولے دیئے کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی صبح دائیں تبانیاں جنہ جنہ فخر آکھے وہ پڑھ دے لیں میں چپ کر کے بیٹھا رہنا کیونکہ میرا گھر رہے میں بانیاں جلدی ہر راکر ہوں دیئے تو ان پتہ خواہ جا کے اٹھ کے دیئے تھوڑی تو تھوڑی نوکری دیئے تقریبا 10 to 11 مجلس نوکری اس کے بعد توڑے گا کہ دمان جناب مصطفیٰ یعنی صاحبی بیٹھے ہیں وہ پڑھ سے میرے خیال نماز دا وقفہ بھی ہم نے ماہ رمضان ہے نماز بھی سارے پڑھ سو تو اس کے بعد مڑ ذکر پاک جاری راسی پانچ منٹ پڑھ یہ دار منٹ پڑھ جائے دل لالی گل قائل اتنا تیرا دل لاکھ اتنا پڑھ جائے یا کو تو ایک شیر قصیدہ دا جب پڑھ یہ یا کو تو مسیح چپ پڑھ جائے اچھا آؤ قصیدہ اس بادشاہ دی عزت پڑھوں آن جہاں دے حرم اس منیوں تا حرم نے جنت مڑھوں آن علی ابن موسیٰ رضا علیہ السلام دی عزت دا قصیدہ کچھ یا رجن خان جی دی ہاتھ بندی بیٹھے اے آلی میرے ہاتھ بندی بیٹھے ہاتھ چھوڑاوان واسطے اس واسطے سکھ چین سے سو جاتے ہیں مسافر مشہد میں میرا مولا رضا جاگ رہا ہے ارے دارین ہے رضا دی زمان بارہ پجار کے وقت فاؤنڈ ہے میں تو تھوڑا پڑھوا ہوں اچھا جی اچھا پریشان تو نہیں ہوگے بھئی نالین عباس بخاری دی کیا اوقات کیا بسات کہ اس بادشاہ دی عزت بیان کران کہ دی جتی دی طاقت نال دریا دی رفت تبدیل ہو جائے بس دیو میری اوقات بسات نہیں بجو کچھ ہے کچھ یہ دی عظیم سمات دی حوالے کرنا چاہنا قرآن بھی حسین ترانہ رضا دہے قرآن بھی حسین ترانہ
حاجات دا ودر ہتبا بے قبول ہے دل وچ نہیں رضا تیری عبادت فضول ہے حاجات دا ودر ہتبا بے قبول ہے دل وچ نہیں رضا تیری عبادت فضول ہے ماروز نے سنایا ترا نا رضا تہے ماروز نے سنایا ترا نا رضا تہے رب دا ہے جو حبیب بنا اور اگر کچی آلو میں آکھن کے شیر میں کفن لے کے جاوا تو میری نجات واسطے یہ شیر ہی کافی جڑا زدار گفٹ دے طور تے دینا چاہنا تحفہ دینا چاہنا کچی آلیاں نوں ملک دا کوئی ممبر میں یاد ہی نہیں قبلہ جتھے میں شطر تلاوت کیتی ہوئے وہ زدار چپ رہ گئے ہوئے بھائی تھوڑا بندہ تحفہ کسی کو لوے منہ تے مسکراہٹ ہونی چاہیے چہرے تے مسکراہٹ ہوئے میں تو تحفہ بھی دینا جڑا نجات کا ضامن ہے اس دیر جڑا مشد کا زوار ایک بڑی حد چل ماشاء اللہ جڑے نہیں گئے شالے اسے سال دے جڑے گئے ہو شالے دوبارہ جاؤ دعا دے کے جا رہے جڑے چپ کر گئے ہو اتنے ہی شاید اندر پہ کھان دے ہو میں تو کہیں بھولے دے رہے ہوں ہر جات میں اندر سے جاتا ہے گل اس بندے نال کچھ عظیم زدار مجمع جس بندے نو سرکار ابو طالب علیہ السلام دے دسترخوان یاد ہے جس بندے نو امیر حسن علیہ السلام دے دسترخوان یاد ہے جس بندے نو شہن شاہ مشہد دے دسترخوان اور منگر یاد ہے نالے نے باسو والے میمن حسین علیہ السلام دے کھلو کے اور میں دے درمیان حدیث کی سارے سامنے قرآن دے واسطے دے کر دے ہاتھ رکھ کے چلے جناب نے نماز بخاری پیا دے چلتا پیا جہان دے لنگر لکھا دئی مارو بہن دئی اینا مارو نوکر بابا نو لکھا دئی مارو بہن دئی اینا مارو یہ لفظ میں بابا جی لاہور ایک علاقہ وطنا لاہور تو اگا اٹھے میں یہ لفظ آ کے ازادار ماتم کریں بک کھڑو کی اسے کہ شادی نیاز حسین سب کی پشت ملائیں یہ لفظ وقت آ کے میں لفظ آ کے ماتمی جواب آ کے مجلس میں قیامت پر پاؤ گئی میں کہ جی نو لکھا دے مارو بہن آ دی گئی ماتم کر کے دے گو نو لکھا دے بہن نو بکھا کے مارو سارے جھولیاں پھیلو بہت بڑی دعا دیواں اس بڑی دعا کوئی نہیں بہن کریے اور تواڈی ہائے آمین ہو سی میرا اللہ تین واسطے شبیر دے بچدے گھوڑے تو لہن دا میرا اللہ تین واسطے معصوم حسین دی جڑیاں جھڑکاں دا اینا عزدار اتنے تئی موت نہ ہوئے جتنے تئی وہ جات نہ ویکھے جتھے بھیڑ وے دھی رہی ہے میرا گسلا چل اس سال کربلا جڑے ہائی نہیں کر سکے میں اکھی نال پڑے جڑا ظاہر کربلا ویندے شبیر بہرہ مربع میل بہرہ کے اُدھا استقبال کرے اور ہر رزدار دے کمرے جا کے کھلا پوچھتے ہوں دے میرے پتر دے شہر اس دے کئی تکلیف سے کلہ بچ گیا یہ زین حاضر ذکرہ لے پس ایک کو وین کرنے کو ذاکری نہیں منوا ہونی وفر عباس شگیر دے پترے دا حکم آئی جڑے ہائے نو کر سکے اکبر لہ دیا قاسم سے گھوڑے بچ گئے حبیب مارے گیا جان جے حبشی دا خون اکبر دا خون سے رز گیا
بکر بابا بور علیہ السلام بڑھ گیا سارا دیدیاں لاشاں چا چا تھک ہویا ٹیبے نال مہلا ودا جو اعلان ہویا راج کے مارو ادھا عباس لہ گیا ولكن عامر جن مستا جنا جنا اللہ کے جنگل جو پرواز کی تھی جو جتا سوہار کوئی مارنا لے اکل ہماری جانا لے پرواز دو کے بولا کہ السلام علیکہ یا ایوہ الغریب اچھی دے غیت منو سید قبض جو افکار تو سات جا کے لے عامر جن خدرہ موئے دی سلام ہوئی تڑپ کیا دے کون اس جنگل جو میرے نام کو واقع سیدہ دے تم صرف نانے میں جاننا تو کہیں دے پتر دے سیرے ہیں تے پیا میں ہیں حسین دے کہیں پامنے سیرے آدھے عام حسنی نہیں مدینے آدھے حسین سیرے پامنے میری سین دے پتر سیرے پامنے سیرے دے میں نو سجاڑو حسین ہمارے آدھے بیڑا اجن سچے دا بیٹھے غریب رو کے پہ آدھر مڈی کرفوں آنکھیں زافر نو شاہ ویچ مختل دے بہ گئے حسین آدھے تیرے پتر نو سیرے میں پامنے ختم پڑھائی مجلس میں پڑھ لیے کلہ بچ گیا یک دم متھا چاہ کے دن اکبر دے بعد تے زندہ رہ گئی کی تک کچھ نہیں لگا پتہ نہیں کیڑی جاتے بابے دے زخم رت بیٹھے ہو گئے آئے خیام گائے چ دیسو گواہی جڑا لائے بیٹھے خیام گائے داخل ہوں نا پہلا خیمہ آمدہ سرکار عباس پھر آد خیمے تے ٹکر مار کر غازی بھیرا کلہ بدا مری گئے آو تو مرد جس دیوان شبیر ہاتھ آیا یہ اجازت ہوئے تو ایک لفظ آکھاں اچھا مکڑی کسے تھے نہیں ہوندی مجلس بڑے ذاکر جگرے اللہ ذاکر بیٹا ممبر تھے جی میرے تھے مجلس مک دی مکڑی ہوندی تو سجار تھے مکڑی خیرات ہوندی ہے بہن بھیرا ونڈ کے ہر مدا خان نو ہر عزت آن نو عطا کرے انہیں بڑی خیرات ملی اس لفظ تے ذمہ دار طبقے دے لوگ بیٹھے ہو او عزت دار مکانی ہو جان دے ہو سواری واسطے پہلے گھوڑے تے خان دی زین رکھنی پوندی ہے زین تے سوار چچا باندھے سوار ہوندے او شیعہ کی میں ہے جڑے اس لفظ تے ہے کہ خیرات تو محروم اٹھ جاوے اور مکانی ہو فقیران دی اولاد دعا دے کے جانے مظلوم ماں کے لکھے تو زوج جناب تزین بہی کھڑی دے حسین حیران ہو کیا دل میں تری ہم لاش اچھاوانے چھ مسرور میرے زل جنات زید کا اس نے اس لفظ وستے میں خیرات بھی لیے کون کھلیے غازی دی بھین لاہور حسین یاد بن گیا دی مولا نوکر دی بھین سیدہ نے میری بھین تینو زینہ رکھان دا والکہ سکایا آدھی تو اکبر ودا چینہ و عباس خیمی ہے جایا میں نو آدھی تھوڑی دیر بعد میں لے اوکھیاں تے سوکھیاں غریب مرد جس دی باغ وچ پایا ہاتھ کہیں لے وے دن سجے کہیں لے وے دن کھبے یک دم مالک ڈٹھے آسمان والے پاسے وین انج کرے بس وقفہ پیو دا رکھن چھٹی پیو دے نبی میں پتہ لگے غریب دا جنازہ دے اس دا جنازہ پی اٹھ دے جے دا جنازہ چاہمان اللہ بچی ہے کوئی اکل مار کیا دے میرے لاش کل غریب کوئی نہ ہوئے حسین دن کے گھوڑے پہ چڑھا کدوں اکبر آنا کدوں قاسم آنا سیدہ دے ایٹا غریب ہو گیا میرے گھوڑے دی والد
دو چھوٹ جھوٹ آدھر آدھی گل ندے پتر مار گئنی چھوٹی دھی چڑھاون شاوا الحمدللہ الحمدللہ نا پڑدا خیام دوی دے آخری دو وین تے منبر پیا چھڑے نا مولا جل جناب تے سوارو کے باہر نکلیں اوے سلا کے دے غیرت منگا مرتے لہنا کماری ہے امام او ہوندا ہے جڑا ہر جنس کی زبان تو کے ہوے جڑا سچے نہ بیٹھے مقدر دے دل کرے سن جناب مولا ویکھن غازی دے قاتل او دے اسد شہید ہوئے کچھ دفن نہیں ہے جدہ پہلی واری کربلا ہوگی آمد بھی تھے وقت پتہ لگا جڑا کربلا ہو دا ظاہر ہے ایک واری حج جاوے تکلیم پیا دینا تائید شامل ہو سو کی تو بڑی دے گھوڑے تلت ہے اٹھے آج مسکت سے وہ زمان بڑی ہوئی ہے جاتا مہرے اکبادے کے آرے مسجدے تجی تھے مولا دی مقدر گائے حرم دا پہلا دروازہ گے کہ بابے سجرا عزت داروں ماتمیوں مکانیوں تواڈے تے سوال دواروں میں سید نو دسو مسجد کو بعد سیدرا کتنا سفر بڑھتا ہے بولو میرے نال کتنا سفر بڑھتا ہے جی چل چلو کرا دو سال پہلے نجف دے حالت تے سوال کی کئی اسما مل حق نبی تے سدی آئی ہے آدھے شادی جتھے کبھی بھی پڑے شکیل دی لب ضرور پڑے سارا مجمع کرے سی ماتم کدے سا نوکرا ہو سکتا ہے تھوڑی میری کہیں گی زندگی بھی آخری مکان